بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش شنگ و تالان انت۔ ناکو وٹس اپ دشتی۔ اے دیوان پہ شما سمبھینتگ و ہڑ داتگ جلیل احمد بلوچ ءَ و مئے مروچیگیں پینل آپریٹر محمد اقبال ڈار و مئے انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ و ہمے رنگ و ہمے دابا مزنیں شنگکاری 981 ءِ سرا کہ آودا مارا شنگ و تالان کنگا انت مئے توارا، مئے انجینئر، شفٹ انجینئر شفیع احمد و آئی ہمراہ انت میر بالاچ و اودا مئے ڈپٹی کنٹرولر ابرار حسین درزی انت و سرجمیں پروگرامانی نگرانی مروچی ہم جلیل احمد بلوچ ئیگ انت۔ جمادی الثانی ءِ مروچی 26 تاریخ 1443 ہجری و مروچی جنوری ءِ ماہ ءِ 30 تاریخ 2022 ءِ سال، روچ مروچی لس موکل یک شنبے ئیگ انت۔ کجام یک گوشداروکے کہ دیوان ءِ تہا بہر زورگ لوٹی، مئے دیوان ءِ تہا بہر زورگ لوٹی، بزاں ناکو وٹس اپ دشتی ءِ دیوان ءَ کہ بہر زورگ لوٹی، گڑا آ وتی نرم و نازرکیں لنککاں من ٹیلیفون نمبر 03172446760 ءِ سرا ہیر بکن و پدا ہما میسج باکس ءَ بروت و کسانیں دکہ وتی جست ءَ راہی بکن گوں وتی نام ءِ ہواری ءَ ہمے نمبرانی سرا کہ 03172446760 ءِ سرا، گڑا آ ہوار گیجگ بنت۔ بیا ناکو، بیا، بیا، بیا کہ ترا ہدا بیاری۔ ناکو، مرچی ترا گپڑے، تاویز گورا۔ وش نام باتے منچو۔ جی، جی۔ تاویز منا گورا کہ دوشی منا گپتا جنیا۔ چونیا؟ کجا گپتا؟ ما منچو شپا وپتگتا۔ بلے۔ لوگ تا وتی وپتوں۔ بلے۔ شپا کہ ما وپتوں، رندا ما بے وقتا پاد کاں، چرا ما ڈنا اوشتاتگاں، ایدا اوشناگاں۔ اوہو، اے چونیں بزاں بوہان منا جنا چست کتا و آورتا ڈنا۔ ہاں، ہاں، تو سرپد نہ ئے۔ ما سرپد نہ آں۔ ما شتا ملا کرا۔ ہاں، گوشتر جن چوک چیچک انت تئی؟ ہاں، گڑا۔ من گو چوک 203 آں۔ اوہو، ناکو کم کم کمتر نبی منچو۔ چلو۔ چوک من گو 203 آں۔ ہاں، ہاں۔ گوشی شے ناما گرا کا۔ ترا نوں کجا یاد با؟ من گو انچو نام منا کوا یاد ایں؟ ہاں، ہاں۔ گوشی یک چوکی 203 نان توکا، سئے چوک ترا ہر رو یاد کا۔ بلے، بلے۔ نی پمشکا ای جن، ہاں، ای چوکا را داتگا۔ بلے، بلے، بلے۔ پت واسطہ مارا وش نبی، پت بیتیں۔ پت بیتیں، من تئی رندا اتکگوں۔ او سحر کتا شمنا۔ اچھا، ترا سحر اش کتا۔ پمشکا گورا تا ترا سحر جادو، کارے کارے ایشانی۔ ناکو جان، برل دیوان بنداتا ما وتی گلیں گوشداروکانی ہم خاصیں خیالا بداریں کہ گوستگیں روچا، بزاں جمعہ ءِ روچا، مزن نامیں شاعر ممتاز یوسف صاحب اتکگا ہما ریڈیو ءِ ماڑی ءَ، آئی ءَ یک کلوہے ایر کت شت کہ ما شمارا گوش دارگا ایں۔ او ہورتیا بارگی ءَ ما شمارا گوش دارگا ایں۔ او ریڈیو تربت ءِ جہد ستا کرزاں، بلے وتی کوہنیں گشندہاں بے ہیال مکنے۔ من چو راست گوشی ممتاز جان۔ ہاں۔ بلے منوگیں مردم مئے وڑیں پیریناں کو گوش داراں۔ گوش نہ داراں۔ ترا بھی دوست بی، ترا کئی توار دوست بی چو؟ من چو منا چونا فیض توار دوست بی۔ ہاں۔ جاڑ۔ جاڑے۔ شفیع۔ شفیع۔ دگہ باز ستاریں۔ بلے یک شفیع و مئے انجینئر ایں، ہمیشی آواز بلکہ۔ اے شفیع آواز ہم وشی۔ ہاں ہاں۔ بلے سوت نہ گوشی۔ گپ و تران۔ ہاں ہاں۔ بلے سوت گوشی شفیع گپاں، ایشی آواز وشی، ہم نئے وشی۔ بلے مئے شفیع ہما کجا سوتیں؟ جنگل و گیابان۔ گیابان۔ ہاں ہاں۔ کسانکیں آسکلوگی کیت۔ کسانکیں آسکل۔ نہ، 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 شفیع جتا، محمد شفیع جتا۔ بلے نوں برا میں فیض بچو، اے کہ میں کسانیں گلوکار ہرچی سوت جنگیں، اے درست ہمایا نقل کنگایاں۔ بالکل۔ ما گڑا وتی کلانہ شاعر، مزنیں شاعر، ٹوہیں شاعر، سرزمین کیچ دلبند نندوک، واجہ ممتاز یوسف ناما، او اے وتی درستیں خاموشیں لسنرانی ناما، اے جوانیں پربندا کہ ممتاز ما رو گندے بازار۔ بازار گندے، سلام علیک ہستے واجہ گوما۔ جی، واجہ جہد ستا کرزاں، بلوچی اکیڈمی ءِ صدر۔ شریں شاعرے۔ جی، شریں شاعرے، بلوچی اکیڈمی ءِ صدر ایں۔ او آئی ءِ جہد پہ بلوچی ءَ یقیناً ستا کرزاں۔ اچھا، منچو مرچی باندا بلوچی واسطہ باز کار بیگی۔ سک باز کار واجہ کتا، جی۔ میوزک سرا، جی، جی۔ شاعری سرا، کسی کہ سکگ لوٹی، ادا باقاعدہ مردم سکارینگا سرکاری نیمگا چی۔ بالکل، باز جوانیں گامگیجے۔ بلوچی زبان واسطہ بازیں کار بیگا۔ ناکو مان تو رندا گپ تران کنے، پدا اے دمانا گوشداریں فیض محمد ءَ کہ ڈیسک ٹاپ ءِ سرا ایر ایں۔ اے چی دے ایر ایں؟ اے کنری گڈگے۔ اے کئے آورت کنری گڈگ؟ اے یکے وارتن من زانا۔ تو چی گو زانا چی ہی؟ من چو مار مہرگی تو گو زانا؟ من گو بادامی۔ ناکو ترا دنتان ہم مان نہیں، تو پدا ایشی ءَ بے جاہ گڑا گوشدارے۔ جی، جی، یہ نغمہ سنتے ہیں۔ خماراں غمجنیں۔ ماشاءاللہ، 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 چاپ بجنے، چاپ بجنے، چاپ بجنے۔ ناکو ہستے، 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 پدا گڑا ریڈیو توکا پدا ما آواز دگہ ڈول بی۔ چاپ باز دستا جا۔ جی، جی، ناکو مقصد ماشاءاللہ۔ منی 203 چوکا بھی جگو۔ تو چو سرپد بوتے؟ جن حال دا؟ من حال دا جن۔ انی حال دا۔ جن یک کوپ، دو کوپگا۔ تو ناکو گھڈگا چگل دے، ایر ایر کتا۔ یہ کوپگا، یہ کوپگا۔ یہ جاتگیں گھڈگا چگل دے۔ یہ گھڈگ مچ چار بیٹری کو۔ تئی نزاں کیا وارتا؟ چہ ناصر دنتان ٹپیں۔ ناصر محبوب ہے۔ ناصر منا یاد اپا نندی، اپا نہ نندی۔ مچو گڈگ ودا ایر نا۔ نہ، گڈگ ادا اسٹوڈیو توکا ایرا، آ کسے آ پینل سرا نندی۔ مچو کدی کدی ادا بھی نندی۔ ادا دین نہ نندی، منا یاد نبی۔ من دیستا وا۔ نا، ناصر تو ہچبر نندگا دیستا۔ ناصر مچو آؤ، پتائی لے بے ہو۔ پتائی ہے، بارے بارے پتائی ہم اوشتی۔ لے بکا۔ مچو کدی کدی جذبات کہ اوشتی۔ ہاں، ہاں۔ زیادہ نندی جی ہاں۔ پتائی۔ ناصر محبوب، مئے یک جوانیں کارندہ گوں ما ہمکار انت۔ مئے شریں دوستے۔ شریں دوستیں مردمے، دوزواہیں مردمے، ہچبر اے زبان ءَ نام آنے، بلے برے برے ناں کاں۔ مچو نا چورا نکا ناصر۔ جی، جی۔ شما یہ نا زور پرمائے۔ ناکو تو گیس بکن مرچی من گوں کیا ملاقات بوتگوں؟ مرچی مچو من شمارا دوئیناں دی۔ دوئیناں؟ من شمارا دو نہ بوتگاں۔ سئے۔ ہاں، گندے نوں تو، نوں تو رائٹ۔ آ نوں نوں کیا؟ ترا موبائل کو تو پشت دیم کنے۔ کیا ہوتا تو چی بے گئے؟ بزن نکنے میں راشد صاحب ہے۔ راشد صاحب ہے۔ راشد صاحب ہے۔ جی، جی۔ ریڈیو 93 گوادر ہے۔ جی، جی۔ انجینئر ہے۔ انجینئر ہے نا؟ اسٹیشن ڈائریکٹر۔ نوں بلے زانے شتا کوئٹہ ہا۔ ہاں، اودے انچارج ہیں۔ راشد صاحب کو ڈائریکٹر بیتا۔ جی، اور راشد صاحب کو ملاقاتی کو پوٹو کچتا، پر راشد صاحب کو، راشد صاحب چوکے پوٹو چارگے ہاترا شما قدیر واحد فیس بک کا ہم شت کت کنے۔ ہمودا فیس بک بدلا کو مردم تربتا بیا بیچارہ شتے نے۔ لوگ چوکے بیچارہ۔ نہ، نہ، او بیچارہ نوں، ہاں، یا، او پیسہ لگی نا تو۔ منی سمجھا کار نہ کو۔ تو سمجھا کار نہ کو، تا نا، مشی ہمود تچ کتا چارت کت کنا راشد صاحب آئی چکا۔ جی، یکی شو، یکی شو۔ جی، مئے گلیں گوشداروکے یا کلوہ راہی کتا، مہرجان کلانچی کہ بنداتی کلوہ اتکا، گوشی، واہ ناکو جان، تئی وشیں گپاں، واہ منی لالا قدیر، واہ تئی وشیں کندگاں، مدام سلامت باتے و ناکو جان منی لالا قدیر جان۔ جی، شما ہم سلامت باتے، آہگے۔ جی، ہاں۔ ناکوئے آواز جہلے۔ ناکو سکا گپ جان، پمیشکا نا ناکوئے آواز ابد چی جہلے کنا نا۔ ناسرپدے نا ناکو۔ ناکوئے آواز جہل نہیں۔ ناکو سکا گپ جان، ابد چی پدا میں انجینئر کسے۔ گڑا پر ٹرانسمیٹ۔ نہ، تو ناسرپدی ہے ناکو۔ ہاں، نہ تو سرپد نہ بے۔ نو شر بارے انور جان۔ تقریباً نو شر بو۔ بلے کس ء ہچی نہ گوشتا۔ انور رونکی مارا گوشگیں کہ ناکوئے آواز جہل ہے۔ جی۔ دگہ کلوہے مارا راہی کنگا انت قمر بدل چہ پسنی ریک پشت ریڈیو کلب ء چہ، گوشیں کہ سلام ناکو جان، واجہ قدیر جان، من وتی خیالا شر مردمے، شر مردمے، بلے منی گوہار برات مئے میسجاں جواب نہ دیاں او جواب بدے من منی کرے مردم نیاں ہاں۔ او ناکوا جست بکن، تو پسنی ریک پشتا اتکگے او یا اناں؟ قمر بدل گوشے۔ بچو، ما پسنی ریک پشتا اتکگاں۔ ہما زمانگا ساربانی وہدا۔ ساربانی زمانگ۔ مان گل محمد ساربان بیتگیں۔ تو سینئر ئے گل محمد؟ گل محمد چی ما سینئر ئے مچو۔ منی گل محمد قصہ ہی استے۔ چونے؟ بزاں مان گل محمد روگیں۔ جی، جی۔ مارا کراچی ء، مارا پولیس ء گے۔ پولیس ء گپتا۔ پولیس ء گے، بزاں پولیس ء چو مارا اوستارے۔ کشتی تو موبائل شی ہیلو۔ چہ گل محمد وترا سرین گئی۔ اچھا۔ بزاں گل محمد سمجھا شی ہیلو بزاں بسر۔ من گو ترا نہ گوشگے ہیلو، آ موبائل ء گپا شی ہلو۔ ہلو۔ گل محمد ء بے بازیں واقعی اڑ بیت۔ جی، جی، ناکو جان، سلامت باتے۔ کوچو کلانچ ء چی نصیب اللہ کلانچی سلام دیگا انت، گوشیں کہ برات شما چون ئے؟ دیوان سک باز وش انت۔ او لک سلام سرکاں ناکو وٹس اپ ء۔ او جستے گوں ناکو ء کہ منا سنگتے ہستیں پسنی ء روگے نام ء گراں وتارا بیمار کاں، بلکہ وامدار۔ ہمے مرد کجا گے؟ یک منٹ، یک منٹ۔ کوچو کلانچے۔ اچھا، نصیب اللہ۔ من چو منی ولا اے نصیب اللہ ء سنگت تقریباً طالبے بی۔ شہ مردم اودا پہ وانگا برا۔ نی وانگ نامک گرا بانکاں۔ بلے۔ شما تپیاں بیماراں پمشکا۔ بلے، بلے، بلے۔ تو شہ پمشکا نہ روتے۔ پمشکا۔ جی، ملکہ دشتی یاد کنگا ہیں، گوشی کہ من ملکہ دشتی او ناکو بگوش کہ تو زانا نشتا نشت نہ کت کہ تئی آواز جہلے۔ من چو ما و نزاناں، منی حالا آواز برزیں۔ آواز برزیں، آواز برزیں۔ ارے چکا۔ اے وڑا گڑا پدا خراب بی نا، ناکو تو ایشاں مٹ اپ نا، اے پدا مائک پروش ہم میں۔ تو نیک بسری ہے، مطلب تو سرپد نہ بے نا۔ جی، آؤ، جی، نا، دگہ کلو وانے، آ موبائل اچھی، تئی والا موبائل اچھی۔ من چو دوئیں نمبر را بدیے میسجاں۔ جی، جی۔ ادا چی کسے بنداتی کلو اتکا شاری بلوچ تربتی ہے، تئی موبائل اچھی۔ السلام علیکم گوشیں کہ ناکو منی جستے کہ مرچاں منی سر دردا، سر درد بس نہ کنت۔ تو منا سوجے بدے۔ شاری تئی سر کہ دردا بس نہ کن، تو چش بکن، نی ادا سیل کن۔ ہاں، نوشی اوکے، نو شر ہے۔ تو چش بکن، بچو۔ شاری۔ بلے۔ تو کہ میں ریڈیو کوانے گیس آشن بزی۔ جی، جی، تو سیل کن، تو چی آئے موبائل تو کرا دونی نیمگا۔ میسج باز آئے گا۔ میسج باز آئے گا۔ شاری تو وتی موبائل، دپا موبائل اتک نا، وتی ریڈیو گیسا کم کم کو شے کنا کا۔ بلے۔ اشان سیاہیاں چوپ درکا وتی سرا مشے۔ تی سر درد ناما نزان۔ گڑا سر درد ناما نزان۔ بالکل نزان۔ چون ترش بکن؟ اشان مچو بچوپی تے برے۔ گڑا کوئی آپ مان بکن؟ نہ، نہ، آپ انٹو کو بمینی تے۔ تو نہ کو میں یک سوچ داتا کہ گڑا کوئی آپ اش مان کن، اے سر درد واسطہ۔ مچو آ دیکھ مرد، یہ عمرہ کارڈ۔ آ رشی جن کش یا جن دردا۔ کسانی چکانی دگہ سوج با۔ آہاں، مزنیں مردینانی دگر با۔ جنینانی دگر۔ جنینانی دگر با۔ جی، جی۔ راشد گلزار مارا ناکو جان یاد کنگا ہیں، ایشی سوجے بدے کہ من ہر ٹیمبا نان وری منی دل خراب بیتیں، الٹی کہتیں۔ من چو تئی معدہ شر نہیں۔ بالکل، یک کٹک تو جواب دا۔ تو چش بکا، تو تی معدہ سروس بدیائیں۔ سروس والے کرے برو۔ کجا سروس والے کرے؟ دپا پچ بکا۔ دپا پچ بکا، سروس کرے۔ پیپ دپتار آ دنا، پیپ سروس کرتے۔ اے وڑے وہ ما کر نہ گڑا۔ دگہ ناکو جان نائلہ دشتی گوشگائیں کہ ایچ جے۔ ایچ جے فراز مومن یاد کرے ہیں، گوشی کہ سلام قدیر جان، چون ئے تو، چون ئے ناکو جان، او سلامت بات ئے۔ ناکو بگوش کہ منا پشانک گپتا، پشانک گپتا۔ پی و نون شین نال کاپی لکھتا، پشانک گپتا۔ سوجی بدے۔ من چو ترا کہ پنشانک گپتا، تئی وڑا من گوشن دی۔ آہو، کہ تو ترا کہ پنشانک گپتا، من چو چش بکا۔ تو بزیر دو دانہ جوسی پیپ۔ یکی ای پونز ٹونگا ما کہ کشی۔ نہ کنے فراز جان، نہ کنے، نہ کنے کہ معاملہ گڑبڑ تو وتی سایہ ہفت چکر پشتا بر۔ ناکو آپسرا بیا دعوت۔ ناکو آپسرا بیا دعوت کنی۔ کئے گوش گئی؟ اے نمبر من نزانی، تو وتی بزان، نمبر تو زانے؟ من چو ای، آؤ۔ ناز بی بی کہ؟ ناز، کہ نازشیں۔ نازشیں؟ نازش ما آپسرا کائیں دعوتا۔ ہاں۔ بلے آپ ما آپ کمو الم رند کائیں۔ رند کائیں۔ گوارے آپسرا نندگ نبی بچو۔ دشت رگے تو وڈ بازار چی کوثر کریم سلام دیگا، ایشی کہ سر تو جوڑ وش ئے۔ من ناکوئے دیوان توکا، ناکوار دیوان توکا وش آتکاں۔ وشنام بات ئے منچو۔ جی، اے بوتاں تئی موبائل کلو، نوں ما کائیں وتی موبائل کلوہانی نیمگا کہ سلام دیوان۔ پد یکی کئیت۔ جی، پری گل دشتی گوشیں کہ چہ پلیں دشتا کہ ناکو جان شعرے بوان۔ بوانی شعر منچو۔ گڑ بوانے نہ تو۔ بلکہ دگہ ہرچ مردمی لوٹ کن شعر، درستانی نام آپ درستانی نامے کنے، گڑا اے میسج ہم بھی آوار گیجنگو۔ سلام دیوان، چون ئے شما؟ من نازو مراگش باز ڈولداریں۔ نازو گوشیں مراگش باز ڈولداریں۔ مہربانی منچو، مہربانی۔ جی، جی۔ شاہ فیصل چا پلیں گورکوپا چشیں کہ قدیر جان، ناکو جان ء گوش داروک جان درست درست سلامت باتیں۔ وعلیکم السلام۔ جست گوں ناکو جان ء کہ منی ریڈیو وتی بیٹریاں جلدی سوچیت یا وارت، سوجے بدے ناکو جان، من چون بکنیں؟ تو وتی ریڈیو ء جی۔ سئے چکر آپ انٹا لہڑ دے۔ چیز لہڑ دے، کشی گیس، گیسی۔ ہچ چیز ورگ نام نہ، ہچ چیز ورگ کباڑی رسینی۔ پدا چالو نہ بی گڑا۔ جی، انوار بلوچ چا ایروک ء چی گوشیں کہ حسد و کینگ ہما سنگ ء مثال ہیں کہ تو روک پہ دگر ء واسطہ کن ئے، بلے تئی جند ء دامن ء سوچیت۔ سلامت بات ئے قدیر جان گوں ناکو ء، شما ہم سلامت بات ئے۔ ملکہ یک رندے پدا اتکا گوشی ناکو ء بگوش کہ تو زاناں نشت نہ کتا، تئی آواز جہلیں پدا۔ بچو نی آواز شریں۔ بچو مارا روزان یاد کنگ دشتا چی۔ بس دشتا چی روزان یاد۔ بڈی سلام کنگ۔ وعلیکم السلام روزان۔ قدیر کندگ سک وش۔ اے چو وش نے ہمارا نظر کتا شما۔ ہاں۔ رمضان داد ما رمضان نام نہ گرے، رمضان کو زہر مرچی۔ منی گو بازار نتکگ یار۔ چون کنے زمانگے رمضان، ہاں؟ او ناصر۔ کس گوما مرچاں بازار نہ گو۔ جی، ای کئے اتکا؟ اچھا، ناکو لاگرے زنڈ نبی، او تو قدیر سوجی بدے۔ بانک بانی گوشگے؟ چی گوشگے؟ گوشی لاگرے زنڈ نبی، تو قدیر سوجی۔ لاگرے زنڈ نبی، قدیر تو مرچی سوجی بدی۔ اچھا، تو من سوجی بدے، وشی سوالے۔ من ترا چون من چون زنڈ بہ بارے؟ تو من ترا گوشی۔ ہاں، ہاں، تو زانے چون کنے، موزا دستا مدار۔ موز بوار، موز بوار۔ دو دو سے سے موز بوار۔ نگندگاں ترا۔ جی، قمر بدل تی لک منت وار آپ کے۔ موز ورگا چو۔ من نہ ورگا زمستان گوشے کہ موز شر نہ۔ رشیدہ اوت آباد چہ گوشے کہ سلام ناکو ترا و قدیر واحدہ۔ منا گوہارے استیں، اللہ تئی گوہار ترا بدیا۔ شپا ہچ شام نہ کنت و ہچ چاہ نہ وارت صحب سرا۔ و منا سوجے بدے کہ شاہجان ءِ سونگے پلے کن و ہمے سونگا، ہمے سونگ ببیت کہ ہمے مئے نصیب و ہمے مئے وفا ایں، ہما مارا دوست ءَ، ہما بے وفا ایں۔ باز جوانیں پربندے۔ تئی گوار کہ ورگ نہ وا۔ جی، جی۔ امید شمے لوگ ڈیلی ڈالاں۔ ڈالاں۔ تئی گوار ڈال کو وا۔ مرچی کوش مرگے۔ او۔ اشی توکا بکن تل۔ تل۔ پچی تکہ مسالہ بجنے۔ اوہ ہو ہو، گڑا ورگ تئی گوار دوئیں دستاں گوں وارتے۔ جی، بالکل۔ ای بوتا شمئے کلو ناکو جان دیوان گڈی بہرا۔ شعر کا بوان، پدا گڑا شعر چو ای وڑے یک دو سے۔ یک دو، ای چون؟ ای دے وڑے مسالہ یک دو سے چرتا مجا مروچی نئے۔ زبردست۔ یک دو۔ چار پنچ شش۔ قدیر و ناکو کشما کش۔ واہ، واہ، زبردست۔ ہپت ہشت نو۔ رمضان ءَ ما داتگیں ہر مو۔ رمضان داتے بچو۔ رمضان کجا ہر دنت ترا؟ 10، 11، 12، 13۔ ہاں۔ تئی بلوک وارتا گوبزا۔ کئی بلوک وارتا؟ چو مکانا شر نہ۔ دگہ مردمی۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ 14، 15، 16۔ ہاں، ہاں۔ 14، 15، 16۔ تئی چوک کرو گاڑی ءَ گاز دا۔ گاز دا۔ بس گاڑی ءَ ریس دنت۔ ہمے وڑے گا، ہاں، ٹھیک ہے۔ 17، 18، 19۔ ٹھیک ہے۔ 17، 18، 19۔ ہاں، ہاں۔ او دیمترا گوشی کہ دیم ہمچو یاد نہیں منا۔ یاد نہیں، بیال۔ یاد نہیں، دیم چکن اشلی شعر وانی۔ انشاءاللہ، شعر سرجم کریں اور یقیناً شما وتی فیڈ بیک دات کت کریں ما۔ 17، 18، 19، ہاں، ہاں۔ تی سرا گستی دودا۔ اے یک دو والا شعر ہے۔ ہاں۔ اے مقصد راہ راوی تو انو انو تہیں۔ ایشی راہ و رہبند نیست۔ نیست، بلے تو تہیں۔ جی، ما لوٹیں چہ شما چہ اجازت، وتی فیڈ بیک شما دات کت کنے۔ شنبے، یک شنبے کہ ناکو واٹس ایپ دیوان بیتیں۔ کم گیشی بوتا، ما لوٹیں چہ شما چہ پہلے۔ یوٹیوب والے مارا معاف کنے۔ او، نون ما لوٹیں چہ شما چہ اجازت، اللہ گنجی رحمتانی باہوٹ۔